واجہ، بوشت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون، جوڑ ئے، ڈاڈ ئے؟ ڈاڈ ئے۔ شکر الحمدللہ۔ واجہ، من چطور بکنوں کہ وتی عیباں بزانوں؟ جوان، اگہ بلوٹے وتی عیباں بزانے، وتی جنین یک عیبے بگش، گڑا رندا گندے تی درستیں عیباں گوشی۔ تانا تئی نا، تی سنگتانی، سیاد وارثانی درستان عیباں گوشی۔ واجہ، زاناں ترا مئے جرند کشگی ایں، من نلوٹاں کہ وتی عیباں بزاناں۔ ما ترا سوجے دا، آنگو وت مستر وتے۔ شرے واجہ، تو عیباں سوچ۔ بہتریں روچ کجام ایں؟ جمعہ روچ ایں۔ مفتی نظام الدین، اللہ آئی ءَ رحمت بکن، یک جاہے گوشی، بہتریں روچ دنیا ءَ جمعہ روچ ایں۔ جمعہ روچ چہ عید روچ ہم بہتریں۔ بلے چو کہ ہر ہفتگ کئیت ایں، مئے شمئے کرا بے قدریں۔ جمعہ فضیلت گیشتریں، جمعہ نماز فرض ایں، بلے عید نماز واجب ایں۔ جمعہ نماز مہمتریں چہ عید نماز ءَ۔ ثوابیاں گیشتریں، برکتیاں گیشتریں۔ آو واجہ، ما جمعہ روچ قدرا نزانیں، بلے عید قدرا زانیں، پرچا کہ سال سرا کئیت ایں۔ جمعہ روچا درود شریفا بیال مکنیں۔ واجہ تو سکیں شریں واجہے ئے، تئی گپ برابر اَنت۔ خیر، گڑا مرا ادا گدے داتا زید دوچگا۔ برکت کرا مرا حالی گرونے۔ خیر وش۔ خیر وش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ بلوچ۔ چطور ئے تو؟ خدا نی دست نبی۔ اصلا چست نبی۔ ما وپتوں یشپی منی گردن ردی دست گپتا، گوں من دکتر اشتگوں، واجہ رامدل گورا شتگوں چا، اصلا چست نبی نی من نزانوں چون نی تا دمی نہ جنائی۔ نی واجہ خیر تو اتکگئے؟ ہاں، من گدران اتکو برکت ہشت روچ ایریں چیا، ایدا۔ گدران اتکگئے؟ ہاں۔ ملا نگباسا، ما و ترا گوں رمضان 27 ءَ بہ، مرچی و نوکی رمضان 22 ایں واجہ۔ 27 من چہ دردا وا، اے دوچگ لوٹی، پر جنگ لوٹی، 27 تیار نبی، ایدا سئے روچ سر کئیت ایں۔ واجہ گڑا منی گورا گود باز ایں، منا کاروالانی امیدے است، ہر روز ساعت 1 ءَ من دک کت کہ مبینے یا۔ اپو مبینا گنتر ایں، مبینا نوک سیر ایں۔ ماہی بی سیر تو نی گنتے کاران، یعنی ما انچو عذاب بچا گدی ایر جرندی دانے۔ گڑا نی ما یان نپریوں۔ چطور بید ما ترا ما اول روچا گوا واجہ منی گورا گود باز ایں، 27 ءَ بیا تا گو شر ایں۔ انی تی ہبر دگراں واجہ۔ چو مکن برکت۔ گڑا واجہ ما چطور بکنوں؟ تا من راہ یہ سوچ دے، ما چطور کنوں؟ رندا من دردا نوا برکت، من گوانڈو بیگد بی، تو کارے بکن۔ شر واجہ، تو سجاد استاد ئے، تو ناراض کنگ نہ بئے۔ شر تو اشپی بیا وتی گدا بر۔ بلے واجہ تو یک کارے بکن۔ چہ کارے برکت؟ بچا واجہ منی برات لوٹی سیر بکن۔ تو مئے ملک واجہ ئے، تو مئے براتا یک جاہے زامات کن۔ نا کیبتان ءَ چوکے ہست، من ہمودا تی براتا زامات کنوں۔ واجہ، نا کیبتان جنین چوک چیچکاں؟ یکے۔ گڑا من یلہ واجہ دگہ جاہے درگیج۔ چی واسطہ؟ اے واسطہ کہ نا کیبتان چوک پٹوی، چیچو سال نے بلائیں لوٹ بر پٹوی، چلکنے زمین ہمسائگے۔ گڑا شرتریں، آ اگہ 4 متر گود وراں، اے 1 مترے وا خرچ کمتریں۔ اے چیزا بچار۔ واجہ بلے اے مکینی۔ اے وا نعمتے، جنین چچو ہبر کناں، انگہ مکینی ہبر کم کن۔ واجہ بلے ما اشکتا لنگے۔ ڈامپے برکت شرتریں، لوگا چہ در نئے، پاساجا نرو، خرجے تی سرا ندا۔ برو ایدگہ مردیناں حالا پرس، جنین چچو چچو ملام کناں، رواں پاساجا سئے سئے لاستیک پر اے چیزا در کایاں۔ واجہ بلے انچو گوشاں پاکی بیاگلی نیم گنوکی۔ چو مردیناں نیم مر سک بازاں۔ چوشی کسانی شوقی بانور یا عیبی مان مبی برکت۔ واجہ اے و اشکیں عیبی ما نزانوں یا کیں عیب بیتے اوں شر لنگی، کوری، گونگی، آگلی نی۔ واجہ تو وانچین گرئے کہ ما وتی براتے بدیاں۔ واجہ تو شر شر تو برو شپا بیا وتی گدا تا واجہ ما گل بیتگ تو منی براتا زامات کرے۔ تو اشتا چارتا، چارتا ہما گنتری کتا کہ چوشی شوقین و کسانکے بانورا یا عیبی مان مبی۔ اے یا عیبی ہے واجہ؟ وت زانگ و براتا، تا وت سانگ بندی مردمے نے۔ من گوانڈو شر، من گوانڈو گدا دوچ، شپا کان رندا ایدا بے گد مکن، تا سانگ بندی کو۔ شر واجہ زار گرگے نلوٹی گدا دوچے نا۔ تو کہ کائے ساعتی ساعتی ہبر کنے، میں روزگار ہبرے، میں کجا گد دوچے؟ ما ترا گوشے زامات کن براتا، تو مارا برا اینگو پاس دے، آنگو ما برو گد دوچگانا، اگہ شر تو برو شپا بیا برا۔ شر ما شپا کن۔ او شپا بیا ترابیا رد ما بے وقت بیا ما اللہ میا۔ ہما ساعت 12 ہمانگو بیا۔ او ساعت 12؟ ہاں نا۔ 12 شپ نیم من پاسے جنو۔ 12 گڑا بے وہدے برکت، ترابی ہلاس باں، کان گدراندا شرے۔ ترابی ساعت 11 وا ہلاس باں۔ شر تو شر۔ جاہلی ہے۔ شر وا۔ شر گڑا وش برکت۔ شر وش، وش۔ دست علاج کن۔ او دمی بجی تائیدی بدے منا۔ تائید دگہ ٹیم بیا۔ واجہ دگہ ٹیم کدیگے؟ ہنی تائیدے بدے، مئے دست و پا ہشک بی، چست نہ بی۔ عجبیں ملائی، کشتی مارا۔ وقت مئے وقتا با، پدا شی منی گدا دوچے۔ بس مئے براتا زامات کن۔ گوشی پلانیا چکیا چوشے چوشے۔ یا عیبی من، ای یا عیبی کور، لنگ، گونگ، پٹو، ای یا عیبی۔ یو اصلا عیبانی موتے۔ ملا۔ کشتی مارا۔ جمعہ روچ فضیلت گیشتر انت، جمعہ۔ جمعہ فضیلت گیشتر انت، جمعہ نماز فرض انت، بلے عید نماز واجب انت، برو۔ ہاں۔ جمعہ فضیلت گیشتر انت، جمعہ نماز فرض انت، بلے عید نماز واجب واجب انت، برو۔ جمعہ فضیلت گیشتر انت، جمعہ نماز فرض انت، بلے عید، عید نماز۔ جمعہ فضیلت۔ جمعہ فضیلت گیشتر انت۔ دوئیں ظاہر انت نا، سیاہون انت نا، اگہ نہ لامپا کشوں۔ لامپا کش۔ انت سیاہ بی، چالو کنے۔ دوئیں ہور نا۔ یہ لامپ دار آپ کا۔ نہ، یہ دوئیں ہور۔ کرام بجا بابا کوٹا مارا سرا۔ بابا کوٹ پیشانی 6 متر ہیں۔ نہ، شہر ہیں، بیا رے بروے۔ جتا؟ واجہ بل ما اشکتا لانگی۔ ڈامپی برکت شترے۔ لوگا چدا نیا برے۔ یہ یا اے بیا واجہ؟ بگانا۔ مرک بگا۔ ہما ساعت 12 ہمانگو بیا۔ او، ساعت 12؟ ہاں نا۔ 12 شپ نیم من پاسے جنوں۔ پاس مجے تو رمضان پاس مجے، عبادت میں۔ شومی پاس جے۔ بلے من گوانڈو گدا دوچ، ایدا پاش مکپی، اشپی تیار کہ من کاؤن رندا۔ تا سانگ باندی کو۔ اور دومی سینہ پات کا وریگا۔ ہاں۔ وریگا۔ 12 بیوا دے برکت ساعت دو، ارے۔ ہاں۔ دست علاج کن۔ او دمی بجی تائیدی بدے منا۔ تائید دگہ ٹیم بیا۔ دگہ ٹیم ونی من پلاج بیت تو شومی ملا۔